그냥 오래가 너를 알아야겠어. 아우 나가라. 여기 아우 나가 잡으러. 아, 기다려. 니가 나오게 미. 니가 거기 실로. 나 그냥 이렇게 안 와가. 우리 좀 길. 아, 와고 친. السلام عليكم ورحمة الله وبركاته. هي تشرف لهي ولكم مسكين كان عبد الرحمن بن عبد الله بن حاجة والقصلامية. هذا عبد الله انترناشونال ايربورت. انا فيسبوك هي تبسو قلين هذا انقصوا قلوب مقالدة وها كلا حرمة يساء مركة مدور ان امن يعني وخلاب دريمو ساقو قيد وحن انقصلامية متكا شندق في بجرد كمانكم بان ارك دونت ان شاء الله بملايين وقدشو هرمر يربقليو ان حريس باقي جرد واحد يبغى تاكل مانشستر ولا شيء ده عسرين ما راح دي اذا مضي ما شاء الله ولا شيء ده تورسكي ما شاء الله بهني بس هنا يا وعيد ما ما شاء الله واحد يبغى تاكل مانشستر مثلا برواقه كنت في صوماليا سفر دير انت استو ان صومري او سفرت لكن وحان قان كو غاري دلكي ان ان تغو wixii la ii sheegay marka waa been airborka dhufeysiya ka qoodan waa waray waa lagu gowracayaa waa lagu dilahayaa waxaas wax ka jira ma jira been wey muqdisho horumar iyo nabadgelyo iyo gabdho qurux badan ayaa kusoo dhaweynaya dilaa kudno sharaf la dilaa kudno marka maasha kay kama gelin ninkan kiisan ka galay ayaa hadda ka galay magaalada waa xirmaysaa marka ma doonayo amni ilaa ku cayaa marka waa salaan kaliya in muqdisho nabad tahay somali weyn taraasid baan ahay sababtu waa weeye cabsi geliyo waxay ku dhaheen magaalada haddaa gashid balaaya kugu dhacays been wey يا ما شاء الله وجد النوي وبالولي ان شاء الله تعالى مركز الصومالي وين ايربورك ايان شوغا واحد دباتا مال مقدشو نبدغليو برواقه هرمر سكايل ولا نيمو شقو كاراي دلكي دنس خنزير كان كدر التين يا بنت كسو كع لا يفيد ما كسو تغا ولا ليال صوماليي حمر لغا مخيغو ددكاغي اهلكاغي وجعل صومالي وين aad iyo aad buu maasan yahay ninka iskara facebook anuu kayi kama galo haddaan ka galo yaatoo yaa layga daawadaa marka ma doonayo magaalada dhan inay dabca sariir geeyay u sawir ay ka dhacdo marka anoo dhuumanahaya yaa ka baxaya magaalada hadii ilaahay guud maayo waad salaamatiin kulligiin maasha allah dhadheedio faraxsan dhammaan ummadiyo faraxsan maasha allah gabadhan waxaan idhi hala dalacsiyo sababtaa laba sano ka hor baan halkan kula kulmay saasay dres ku xirnay dareeskan saas ay u xirnay ilaahay ha barakay xilligaas ay dareeska gabadha xirnayd laba sano ka hor halkan ciidamo ugandhaysa ayaa iyada joogay marka maantana waa tana gabadhii weli sida ay u xirantay laakiin ciidamo ugandhaysa iyo amniga airborka waa laga saaray soomaaliya la wareegtay waa guul waa horumar intaa artayna soomaali baa la wareegaysa insha allahu tacaala iyo barwaaq qaar baa qusnaya dilaay gabadhan marka la dalacsiya fadlan madaxdu gabadhan hala dalacsiyamarka ummaddii waa arkay soomaaliyeed marka anugu haddii laay gudmaayo waxaan la xidhiidhayaa abgaal ismaama la xidhiidhaya walaalahay soomaaliya hala yaa xidid dilaa guud baa dadkii deegaankan lahaaba la xidhiidhaya anuga dilaa guud abgal baa waxay islaamdaawud waa dhashay laakiin de marka waxaa fiicnaa lag badda inaan ku qabto marka halkaa iga joogayaa haddii kale waa ximadayaan buuq ayaa qiyaa mar kaliya halkaa badan sawiraya bas xeebta sawiranabadaaba ka sheekeyna waa airborkii magaalada muqdisho heer sharafta lahay nabadgelyo iyo horumar ayaa ka jira
أنا قصدي قيبت هاس يعني ولي أن تبير وزوي تاس مرك إن شاء الله أن وادو تشي دار وادلك النهويو وآذن عدي ترشنا ايربورت وانقصب هاي وبدي وحيبتي وتصور على يال مركب الواقع كتش هذلك إني السفر نير بنصوب لقاهرة اسطنبول مقدشو حتى نترسل بالك أي وانقص عضو إن شاء الله تعالى مغلوظة حيث سوماليا إن شاء الله تعالى المقدشنة إن شاء الله تعالى إن هذا إن أيربور كبه حلفت كده لما الشيء أيه وقضن طي كبعد الوناد دونا قبل هذا الحين إن شاء الله تعالى مركب إن دشوا واتشوا ورجع على هاي مركب إن وان قربه وان أي قربة وسكري والله هذا قرب الربي سما يا مركب تمت قرب مرت فضلا سبور كبر أوه سياب ديار ديال صارني أصلا على المينس ولا نع قرب قرب وحمي يلا ما لبين بطل ضوي إلا بطل سرب عن قرب تاني 91 بارك الله ما أنت رأيي لو صنع واحد نام عيد هذا ملا وكو عيد ما دني باشقين هيا قصة نقول دلكي نصومالي برواقة برمر نبدليون حريص أيات على مك إن هل في رمضان أو هلاك غير غير ما إيمان كران هل كان أنا ولكن سكين كان لا تخيي وجعل هاي وأنا ويمت باويمت تخيي تخيي وأنا ويمت ملحد يدي وأنا ويمت ملحد الله سيو الله شرفه الحين فرمان جو السلام يا خير روا السلام يا يا من حقوق تقص مالي وتعكس سرعي ذلك يدين تدي تدخل وتعكس سرعي وتشعلعي قبل الله السمالي ضمن كل واحد وتشعلعي السمالي وين وتشعلعي إن الله على أنت أوقف في أفلي سامح وين تشعلعي وهذا يسود ويا قبله ويل قضيال تليرو قفل مسوي هذا ديرك بالماي مركان وكاس حبتني ذلك أنا أقرأ هذا ديرك بالماي بوليس ديرك بالماي مركو ماشي أيربورت ولا بروح برواقة تلا ما كناش تن سير الصومالي ده أدون كأردن يمكن أبوه في السه مرك إن وكا إيربور في النعمة ينبض يورمر يقرح يمخايره ينبض وكاس مرك إن بين تقربها تلا سكدة هي ككارايا خزير كسوكا يب قرن خطرنا إنسان كارايا هل كان النعمة تلا دليروي ومسكين كالله إذا الصوغ لا دلكين صار نقطة صانو خنزير كقصو طلع بنت كقصو طلع ما شاء الله مرك إن بود هذا نيكا معقولت اللي تبعته معقولت اللي قال لي هذا خنزير كذا رتيع قرب توقت صباح ذلك اللي ما حلل هذا هو مدح إيربورت وحلل يودك اللي ما ودك مش عارف كيف ما الله كيف تسو تبع سواي ماذا سدوا هذا والله يقربها تلامس ولا شيء الصومالي يقربها محل ودرك وده بيلد كهذا فضل الله كل ده كهذا ولا شيء واحد بنت للشغل يا ولا سكرنا يا ولا سدير يا يريبل ولا وعي سر يا شعيب ولا نمو فرح يا هلا كركب ده نكير كسر ده ما شاء الله يا هيريك يا سلام يا سلام ما احسبك يا عبد ما شاء الله عادي اسودو تحكي قال لي تبع سير مش عارف عشرني وسيدي سيدي تقبله ولا احمد ما شاء الله ما شاء الله قبلنا ما شاء الله قبلنا شرفت له ما شاء الله قرح يا قايا قبلنا بدون تقول قرحون عمر الله ما شاء الله ما شاء الله ما شاء الله الله يبارك لنا السبله هيك رقبنا رسول